السلام عليكم خوتي، مرحبا بكم برنامج جابي تيك. في هذه الحلقه ان شاء الله غادي نخصوها سبيسيالمون مايكروسوفت والاكس بوكس 1 لي جو كي فون بريزونتي ان شاء الله في لو او 3 2014. كيف خصصنا الحلقه اللي فاتت لسوني والبي اس 4، اليوم غنخصوها مايكروسوفت وكاع لي جو موين مون لي جو لو بلوز انتريسون اللي غيبانو في لو سالون او 3. خصنا نعرفوا اول حاجه بان مايكروسوفت نقصت في لو بري ديال لا اكس بوكس 1، كان 500 دولار دابا غيقول لي 400 دولار، ولكن حيدوا لو باك ديال الفان لكن ياك تحيدوها، يعني لا كونكورونس تيلمون غود مع البي اس 4 و سوني ils ont dit qu'il faut qu'on baisse le prix. Donc ils ont changé la stratégie ديالهم. مزيان، on veut de la concurrence. خص يكون لي بري نازلين شويه. دابا غنعطيو لي جو اللي غيكونوا في ادروا اللي غيكونوا يتر بريزونتي بار مايكروسوفت. اول جو غنبداو به هو هيلو 5 غورديانز. Microsoft, ils ont annoncé officiellement Halo 5, inchallah, d'ici fin 2015. Associé 343, ils ont parlé un peu du jeu. Radikoun fait bzaf lhouij, premièrement, un nouveau moteur graphique, spécialement Next Gen. Tiani Haja, Radikoun, un jeu Raidor 1080p, 60 images par seconde. Ils ont dit qu'ils vont miser le maximum à le jeu, c'est assez important parce que régler une vitrine de technologie sur la Xbox One. Tiani Haja, Radikoun, en même temps, une série télé. Les Raikon, le producteur d'Ela ou Steven Spielberg, a lancé en même temps en parallèle la série Halo. Mais les Raikon et Labo Halo 5 ont discuté forcément une synergie entre le jeu et la série. En attendant 2015, ils ont annoncé aussi un pack Master Chief Collection. Les Raikon fait Halo 1, 2, 3, 4. Ils vont remasteriser les jeux en format HD pour qu'ils soient sur la Xbox One. Le dernier jeu est Rise 2. كريتك نوزا بروميير غادي يكون جديد وجديد بواحد الطريقه غيبدلوه. علاش؟ لان الاول كانوا فيه دي بتيت بوك دروات غوش، الثاني ما يبقاوش فيه لي بوك. نجح لهم الاولاني تري تري بيان، ولكن الثاني يفول لاميليوري، ما تبقاش ليبوك رومان، غتولي ليبوك ميديفال. غادي يكون في بترو ان شاء الله غنشوفوا بوتيتر ان تريلر سي سور، بوتيتر اوسي ان جيم بلاي ان شاء الله. مي اللي غادي يكون جديد هو لو موديل ديال الجيم بلاي غادي يتبدل، بلوس غادي يبدلو كيلكو شوز اللي هي غتكون تري انتريسون، غتولي ان موديل دو اكسبلوراسيون، ما يبقاش يجري وقتل، غتولي حاجات اخرين. كونتوم بريك، كونتوم بريك ديال لا سوسيتي روميدي. هاد لو جو الى ايتي بريزونتي في ليفينمون ديال اكس بوكس 1 بور لا بروميير فوا، اي سيتي فريمون امبرسيونون، تو الموند ايتي بلوفي بار ليماج، سيتي فريمون quelque chose qui a marqué les esprits à le jeu. Forcément, quand je vois le gameplay, Diallo, le salon, le jeu, ce qui est intéressant, c'est que la narration Diallo repose sur une aventure cross-média, TV et console. C'est-à-dire, le joueur est le jeu, c'est que en même temps, le jeu avance et fait, en même temps, quand tu consommes la série, quand tu fais la série Diallo, en même temps, tu t'inspires de la série qui fait là, et là, tu t'inspires de la série pour les énigmes. Où tu avances aussi en même temps parallèle avec le jeu, c'est une partie du jeu, tu feras la série, tu fais les énigmes, avancer le jeu, tu peux saluer le jeu tout seul, ou tu peux t'inspirer les énigmes, comment tu peux les résoudre le jeu en regardant aussi la série. Sunset Overdrive, c'est un jeu de combat développé par Insomniac Games dans un monde cartoonesque. Le jeu cool, ça au style cartoon, et il fait un trait de contour, fait des couleurs, fait est très très sympathique. C'est à l'esprit d'elle, c'est entre mix entre Sonic et Jet Set Radio et Ratchet & Clank. Le jeu Bazoui, c'est que fait un style graphique qui est jadid pour la Xbox One. La seule chose, c'est qu'il faut détruire les mutants, les aliens, nettoyer la ville et elle a été envahie par des aliens. Forza Horizon 2. تمتعنا بالاول، الثاني غنزيدو نستمتعو به. علاش؟ لان ما غنبقاوش لاصقين في الكولورادو كولورادو كولورادو في ليزيتازوني، دابا غنخرجو من الكولورادو غنلعبو في دي زون بحال نوفو مكسيك، ميسيسيبي، تكساس، لويزيانا، غيدخلو فيه لو سيستيم ديال لو سيكل جوري نوي، غيكون فيه لا ميتيو طون ريال. هاد المرة بدلو ليه الموتور غرافيك كومبليتمون، غيولي سافا كومونسي تورني في 1080p. سي ان سوبر جو افواغ، سيرتو فيزيوالمون، كاينين دي كونسيبت ارت تحطو في انترنيت، كونسوميناهم. دابا غنشوفو في اوتروا فورسيمون كيلكو زيماج ديال الجيم بلاي، ولا بيتيتر un teaser, on va voir. Et oui, Girl for Tawa,
une nouvelle version Leia Care for Lazarus. Had la version pour la première fois à la société Black Task a dit Wolina les orientations ou la note ou la note d'intention d'elle comment il va traiter la conception d'elle had la version Leon Head d'ailleurs a dit Wolina le nouveau gameplay d'elle Fable Legend forcément a dit qu'on une version jouable au 3 had le jeu Bash Swin c'est la première fois il va être tourné sur le moteur graphique Unreal Engine 4 ديال نيكست جين. فينالمون حاولنا نهضروا على لا ماجوريتي ديال لو جو دو مايكروسوفت كي سيغون بريزونتي سور الاكس بوكس 1 في لو سالون. دابا نحاولوا نهضروا على كلك جو اون ميتي بلاتفورم. اول جو نبداو فيه هو كول اوف ديوتي. كول اوف ديوتي سي اون نوفيل افونتور ديال لا سوسيتي اكتيفيزيون فهاد الاكس بوكس 1 سورتو بهاد لو كونسيبت عاودوا لو جو كومبليتمون. اي فول راتراپي لو روتار اللي عندهم بارابور باتل فيلد 4 اللي عندهم بوكو دافونس في نيكست جين. عاودوا لو موتور عاودوا الجرافيزم عاودوا التكستور تخدم كلشي بطريقه جديده. Far Cry 4 dernièrement Ubisoft a officialisé la version 4 sur son blog officiel. هالمره tout se passe dans l'Himalaya. Le studio Orana la jaquette de le jeu d'art bon internet كلشي كيتسنى هاد لو جو فارغ الصبر. C'est prévu pour la fin de l'année je pense le fin novembre. Icon sur PC PS4 Xbox One ou le PS3 ou le Xbox 360, le jeu plusieurs studios redemoulent. Assassin's Creed Unity aussi prévu pour la fin de l'année en next gen. Seulement en next gen pour l'instant, il y aura sur le PS4, Xbox One ou le PC. Année qui belle, c'est une super année d'Ubisoft où elle est capable même un salut, rien à dire à la The Division. C'est le meilleur jeu Ben Zbalia. Avec la présentation de l'E3 2013. Le jeu, c'est vraiment impressionnant. C'est vraiment du next-gen. C'est visuellement, c'est très très beau. Quand on a la met, qu'on shit filia, pas le cas au Watch Dog. Alors là, on a la qualité au bad. Fait le jeu final, donc je suis un peu ou elle qui n'est من الله ديفيجن يبقاو اي بلا كاليتي اللي ورانا في او 3 2013. جو سي كو افيك لي جو كيقولوا بان اون دو ريدوير اون دو سكونسونتري على لو فون ديال لو جو على لي زينيغم على هذا ولكن لا لا كاليتي يفو غاردي لا كاليتي اللي شفنا في ديفيجن. ديفيجن سي لو بي مو جو كو جي فو انا اون توكا نيكست جين حاليا. سي فريمون اون فيترين ديال لا تكنولوجي ديال لي موتور غرافيك اللي كاينين اكشوالمون. إلي بروفو 2015 مازال ما عرفناش لا دات مازال ما كومونيكيو حتى شي حاجة. فورسيمون في لو سالون غادي يقولوا لنا دي بتي شوز لأن وعدتنا لا كومبان أنا لا سوسيتي اللي دارتو غادي تورينا كيلكو فيجوال وكتورينا كيلكو ديبت نوزا برومي دي بتي شوز في لو سالون. حاجة أخرى عاوتاني بغيت نهضر عليها هي بي أو إس 2015. بي أو إس 2015 ما هضروش عليه بزاف ما قالوا عليه والو ولكن فورسيمون في لو سالون غادي يهضروا عليه بزاف لان بالنسبه لهم سي فريمون امبورطون ان كونامي جمع راسها في هذا الكونسيبت. الا ما جداتش هذه المره باسكو لا بروميير فوا غتدخل في نيكست جين ما خرجتش لا فيرسون 2014 هذه المره غادي تخرج لا فيرسون كو لا فيرسون 2015 كو سور البي اس 4. الا ما جداتش لو مارشي دابا وراتربط الغطاء اللي عندها بارابول الفيفا ضربها ترين. خوتي حاولنا نشوفوا كاع لي زيفمون راه غيكونوا في 3 2014 كو سوسوا في البي اس 4 ولا في الاكس بوكس. كنتمنى الله انكم استفدتوا معنا في هذه الحلقه. كنشكركم بزاف والسلام عليكم ورحمه الله وبركاته.